مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم मेरे मौला भेज उस पर तो दुरूद दाइम सदा मेरे मौला भेज उस पर तो दुरूद दाइम सदा उस हबीबे पाक पर जो खल्क़ से बेहतर हुआ उस हबीबे पाक पर जो खल्क़ से बेहतर हुआ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين فالفريقين من عرب ومن عجم سید کونین ہے وہ سید جن و بشر سید کونین ہے وہ سید جن و بشر قریہ عرب و عجم کے ہیں محمد ہی قمر قریہ عرب و عجم کے محمد ہی قمر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم وہ حبیب پاک جن سے ہے شفاعت کی امید وہ حبیب پاک جن سے ہے شفاعت کی امید وہی ہر ایک خوف میں تسکین و راحت کی نوید وہی ہر ایک خوف میں تسکین و راحت کی نوید مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول
الحديث العمام आप हैं बरतर सभी मखलूक से ऐ जान जान आप हैं बरतर सभी मखलूक से ऐ जान जान हादिसाते आम जब नाजिल हो तो जाऊं कहाँ हादिसाते आम जब नाजिल हो तो जाऊं कहाँ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وضرتها فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم دنيا عقبا ہے تیرے مظہر جود و کرم دنیا عقبا ہے تیرے مظہر جود و کرم آگے تیرے علم کے ایک ذرہ ہے لوح و قلم آگے تیرے علم کے ایک ذرہ ہے لوح و قلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم أبو بكر عمر ہے یا ہو عثمان و علی وہ ابو بکر و عمر ہے یا ہو عثمان و علی صاحب فضل و کرم ہے ان سے راضی ہے قوی صاحب فضل و کرم ہے ان سے راضی ہے قوی مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم